گوادر ءَ ڈاکٹر سدگنج مبارک ءِ انگریزی ناول دی بریو دیمروی مراگشے بوتگ۔ مراگش ءِ ہاسیں مہمان نیشنل پارٹی ءِ سروک ڈاکٹر عبدالمالک بوتگ۔ اے درگت ءَ ڈاکٹر سدگنج ءِ ناول ءِ بابت ءَ تران کنان ءَ مراگش ءِ ساڑی ئیں مہماناں گوشتگ کہ اے ناول پہ لبزانک ءَ جوانیں مڈی ایں ءُ کارست دشت ءِ ہاک ءُ گوادر ءِ ریکانی تہا سفر کنان ءَ پدی زر ءِ چولاں سر بنت۔ سبی ءَ سارتی روچ پہ روچ گیش بوان ایں، شہری گرمیں گدانی گرگ ءِ واستہ لنڈا بازار ءِ نیمگ ءَ روگ ءَ اَنت۔ چریشی سبب ءَ بازار ءَ مچی گیش بوتگ، مہلوک گرمیں جیکٹ، کمبل، شال، جراب ءُ چکانی گرمیں گد گرگ ءَ دزگٹ اَنت۔ لاڑکانہ ءِ نزیکیں کوچگ گوکاری مروچی ہم زند ءِ بنکی آسراتی ءَ چہ زبہر ایں، سیوریج ءِ نظام تباہ ایں، زمین ءِ چیرا آپ سور بوگ ءِ سبب ءَ ورگ ءِ قابل نہ اِنت۔ چوشکہ شہری 4 کلومیٹر دور روگ ءُ ورگی آپ ءِ آرگ ءَ لاچار اَنت۔ اے ردا مہلوک ءِ گوشگ اِنت کہ دمگ ءِ جہانگیر یکا ووٹ زوراں، بلے ہچ وڑیں آسراتی ءِ کار نہ کناں، دمگ ءِ سیوریج ءِ نظام تباہ اِنت۔ سندھ کابینہ ءَ کراچی ءَ رینجرز ءِ تعیناتی گیش یک سالے واستہ ودی کنگ ءِ منظوری داتگ۔ سروزیر سندھ سید مراد علی شاہ ءِ سروکی ءَ کابینہ ءِ دیوانے بوتگ۔ ربالکار سروزیر سندھ ءَ گوشتگ کہ انسداد دہشت گردی ایکٹ ءِ ردا اے اختیارات ءَ گوں پولیس ءِ کمک برجاہ داریں۔ جے you I F ءِ سروک مولانا فضل الرحمان ءَ گوشتگ کہ مہلوک ءِ واہشانی ہلاف مزنیں مردمانی واہش ءِ پد مہلوک ءِ سرا آئینی ترمیم کنگ بوہگا اِنت۔ مہلوک ءِ واہشانی سرا شپ خون جنگ بوتگ۔ اے ملک ایمنی ءُ برات بندی ءِ علامت ایں، مروچی آئین بہر بہر کنگ بوہگا ایں۔ مراگش ءَ تران کنان ءَ مولانا فضل الرحمان ءَ گوشتگ کہ 27می آئینی ترمیم ءِ واستہ باسک بہا زورگ ءُ دو تہائی اکثریت جوڑ کنگ بوتگ۔ کے پی کے ءِ سروزیر سہیل خان آفریدی ءَ گوشتگ کہ بنجاہی سرکار ءِ سرا مئے 3 ارب کلدار گیش وام اَنت۔ مئے صوبہ ءَ گوں امتیازی سلوک کنگ بوہگا ایں، اسپیشل مردمانی گہبودی ءِ واستہ گامگیج زورگ بوہگا ایں، آہانی واستہ بسانی انتظام کنگ بوہگا ایں، اسپیشل مردمانی واستہ بس ءُ ویل چیئر دیگ بوہگا ایں۔ پاکستان پیپلز پارٹی ءِ راہشون سینیٹر شیری رحمان ءَ گوشتگ کہ آبادی ءِ گیشی، آپ ءِ تنگی ءُ موسمیاتی بدلی ءِ وڑیں مزنیں چیلنجانی دیمپانی ایں۔ پاکستان ءَ میاں استمانی بینک ءِ ردا 45 درسد مردم نیزکاری ءِ زند گوازینگ ءَ اَنت۔ گیش بوتگیں آبادی پاکستان گواجن ءِ سرا دباؤ ایں۔ پاکستان ءَ سالے 15 لکھ نوکری دئیگ کپیت۔ پاکستان پاپولیشن سمٹ ءَ تران کنان ءَ شیری رحمان ءَ گوشتگ کہ موسمیاتی بدلی مئے معیشت ءِ سرا اثر انداز بوہگا ایں۔ مالی سال ءِ اولی 4 ماہ ءَ ٹیکسٹائل برآمدات نوکیں برزی ءَ سر بوتگ۔ مجموعی برآمدات 6 ارب 39 کروڑ ڈالر ءَ چہ گیش بوتگ۔ گوستگیں سال ءِ مقابلہ ءَ 4 درسد گیش اَنت۔ ملکی معیشت ءِ اہمیں پڑ ٹیکسٹائل سیکٹر ءَ چہ مثبت اشاریہ دیما اتکگ، ہما کہ گوستگیں ماہ ءَ برآمدات ءَ 1 ارب 62 کروڑ ڈالر بوتگ۔ کراچی ءَ نیپا چورنگی ءَ 3 سال ءِ معصومیں چک ابراہیم انگت ءَ پچیں مین ہول ءَ کپتگ۔ چک ءِ تالاب ءَ چہ کشگ ءِ نیام ءَ بازیں جیڑہ پیش اتکگ اَنت، چوشکہ مروچی آ چک 1 کلومیٹر دیر نالہ ءَ چہ دست کپتگ۔ وزیر داخلہ محسن نقوی ءَ گوشتگ کہ خیبر پختونخوا ءَ افغان مہاجرین کیمپس ہلاس کنگ بوہگا اَنت۔ آئی ءَ میڈیا ءَ چہ گپ کنان ءَ دعوی کتگ کہ اسلام آباد ءَ وت کش ارش ءَ افغانی ہوار بوتگ اَنت۔ وزیر داخلہ ءَ گوشتگ کہ افغان مہاجرین ءَ ہرچ وڑ ءَ واتر راہ دئیگ ہژدری ایں۔ لکی مروت ءِ دمگ بخمل احمد زئی ءَ پولیس موبائل ءِ سرا وت کش ارش بوتگ۔ پولیس ءِ ردا یک پولیس اہلکار شہید ءُ شش ٹپی بوتگ اَنت۔ ٹپی اہلکار ءَ اسپتال ءَ سر کنگ بوتگ۔ ایوان اقبال ءَ مسلم آباد کوآپریٹو ہاؤسنگ سوسائٹی ءِ نوک گچین بوتگیں کابینہ ءِ اعزاز ءَ یک پروقار مراگشے برجم دارگ بوتگ۔ مراگش ءِ سروکی اویس اقبال بلوچ، راحیل رنچ ءُ آغا فہاد ءَ کتگ۔ اے نیام ءَ سوسائٹی ءِ جیڑہانی گیش ءُ گیوار ءُ گہتری ءِ واستہ ہمگرنچیں حکمت عملی ءِ سرا مشاورات کنگ بوتگ۔ پسنی ءِ جاہمنند کشگ بوتگیں غلام جان ءِ کہول ءِ مردماں پسنی پریس کلب ءِ دیما پریس کانفرنس ءَ تران کنان ءَ گوشتگ کہ منی برات غلام جان پسنی پولیس ءَ در قانونی درچ ءَ انکاؤنٹر ءِ نام ءَ کشتگ۔ ویل ءِ روچ ءَ غلام جان ٹپی بوتگ۔ پولیس ءَ مارا آئی ءِ نزیک ءَ روگ ءَ نیشتگ، نوں بہتام جنگ ءَ انت کہ غلام جان ناشرکاری ءَ گون بوتگ، آئی ءَ پولیس ءِ سرا تیرگواری کتگ۔ بلوچستان ہائی کورٹ ءَ بی این پی ءِ سروک سردار اختر جان مینگل ءِ نام نو فلائی لسٹ ءَ چہ نہ کشگ ءِ سرا تہی کارانی سیکرٹری خرم آغا ءُ ڈی جی ایف آئی اے رفعت مختار آئین ءِ آرٹیکل 204 ءِ درچ ءَ توہین آمیدگس ءَ شنگ کتگ۔ نوٹس ساجد ترین ایڈوکیٹ ءِ دلائل ءَ پد شنگ کنگ بوتگ۔ آمیدگس ءَ گوشتگ کہ دیم ءِ کیس ءِ گوشدارگ ءَ داں آمیدگسی پرمان ءِ سرا عمل درآمد نہ بوگ ءِ صورت ءَ دوئیں افسرانی ناقابل وارنٹ دزگیری شنگ کنگ بنت۔ جان سلامتی ءِ پڑ ءَ اعلی حکام ءِ رد ءَ بلوچستان ءَ ایڈز ءِ رجسٹر نادراہانی کچ 3303 ءَ داں سر بوتگ۔ ایشانی تہا 707 زالبول ءُ 90 خواجہ سرا ہوار انت۔ گوستگیں سال ءِ نیام ءَ صوبہ ءَ 452 بیرانی رپورٹ بوتگ۔ کوئٹہ پریس کلب ءَ ورلڈ ایڈز ڈے ءِ درگت ءَ جمود ءِ سرا قابو زورگ ءُ ایڈز ءِ رد عمل ءَ تبدیل کنگ ءِ موضوع ءِ سرا پریس کانفرنس تران کتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ ایچ I V AIDS ءِ نادراہی ءَ چہ ہمک شہری ءِ آسراتی، کمک شہری ءِ سر کنگ ءِ حکومت ءِ ترجیحات انت۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ اے سال ءَ ایڈز ءِ عالمی روچ ءَ نادراہی ءَ چہ مہلوک ءِ رکگ ءَ عزم کنیں، چوشکہ مہلوک ءِ نیام ءَ اے نادراہی ءِ درگت ءَ بازیں ناسرپدی ہم دیر کنگی انت۔ شہباز شریف ءَ گوشتگ کہ ایچ I وی ءِ وبا نظام صحت ءِ قابلیت ءِ امتحانے۔ شکارپور ءِ تحصیل گڑھی یاسین ءِ نزیک ءَ نوشیرو ابڑو لنک روڈ ءَ سلاہ بندیں مردمانی تیرگواری ءَ چہ ایڈوکیٹ علی حسن بروہی ءُ نذیر بروہی بیران بوتگ انت۔ پولیس ءِ رد ءَ بروہی ءُ جتوئی قبیلہ ءِ نیام ءَ برجاہیں دژمنی ءِ سبب بوت کنت، چوشکہ کشگ بوتگیں مردمانی لاش ہژدری کاروائی ءِ واستہ ہسپتال ءَ سر کنگ بوتگ۔ ملزمانی دزگیری ءِ واستہ آپریشن برجاہ انت۔ مصر ءِ دری کارانی وزیر ڈاکٹر بدر احمد عبدالعاطی ءَ فیلڈ مارشل سید عاصم منیر ءَ گوں گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ پاکستان ءُ مصر ءِ سیادی چار ءُ تپاس کنگ بوتگ۔ I S P R ءِ رد ءَ گند ءُ نند ءَ دفاع، سیکورٹی کمک، عسکری اہلکاری ءِ بابت ءَ گپ ءُ تران۔ بنو ءَ ناشرکارانی تیرگواری ءَ چہ یک پولیس اہلکارے شہید، اے ویل سرنگی پیش اتکگ۔ پولیس ویل جاہ ءَ سر بوتگ۔ پولیس ءِ رد ءَ شہید پولیس اہلکار طارق ڈیوٹی ءِ ہاترا روگ ءَ بوتگ۔